kulanti waxaan wanaagsan daawadayaal ku soo dhawaada barnaamijkii dhabka hadal qaybtu waxaanu ka eegaynaa dalka Ethiopia ra'iisul wasaaraha dalka Ethiopia Abiy Ahmed oo midabil ku dhawaadaha warkiisa iyo wacaalkiisa la lahaa ayaa maanta soo muuqday muddooyinkii u dambeeyay waxaan isna tabinaynay warar ku aadanaa in ra'iisul wasaaraha la leeyahay meel uu jaan iyo cilib u dhigay wararka qaar waxa ay tilmaamayeen in uu xanuunsan yahay qaar waxay lahaayeen caafimaad baa dalka dibadiisa lagu qaaday kuwa waxay lahaayeen xanuunkii safmarkaha ayaa ku dhacay warar kala duwan ayaa soo baxay horeyna hay'adda sirdoonka iyo maartana wasiirada qaranka Ethiopia oo ka hadashay xaaladda caafimaad ee ra'iisul wasaaraha Ethiopia ayaa waxa ay dadka uga digtay in ay baraha bulshada iyo warbaahinta ku faafiyaan warar la xiriira xaaladda caafimaad ee ra'iisul wasaaraha maanta ayuu ra'iisul wasaarihii soo muuqday haddaba waynu eegaynaa ra'iisul wasaaraha Soomaalidu waxay dhahdaa war dhafoor buu yeelay ma muuqaalkiisa marka la fiiriyo waxa ka muuqday inuu ahaa nin maartay xanuunsaday oo ka soo kacay mise ra'iisul wasaaruhuna muxuu ahaa fasax gaaban buu ku maqnaayo xaaladiisu waxa weeye caadiba ahayd jaamac galad falanqeeyaha barnaamijka ayaa dhinacayga bidix fadhiya isaga ayaan dabcan wax ka weydiin doonaa arrimahaasi iyo ra'iisul wasaaraha ee xogtiisa rasmiga ah ee dawadayaal jaamac soo dhawow waad aragtay sawirada ra'iisul wasaarihii oo soo muuqday Abiy Ahmed bal haddii aad dawadaasha la wadaagto seeb waxaa بسم الله الرحمن الرحيم ان marka hore waan salaamayaa guud ahaan ba shacabka Soomaaliyeed meel kasta ay joogaan ba in waxaan leeyahay malaayo hadii salaanto in inta kadib ilkaas horta diwaarun oo ra'iisul wasaaruhu in muddo aba waa tii la weysanaa meel uu ka soo dhacay lama yaqaane hadda waa kii maanta la arkay laakiin xogii seer waan helaynay oo in maxaan ku dhahdaa ayto inuu soo muuqan doono in yaa maartay waan wada sugeynay in marka dee wuu soo muuqday oo ugu dambeyntii aduu heereed baan waxa uu yahay hadii Abiy Ahmed sida lagu waayo oo soo baxalkii ma qabsan ma waxaan ku yiri Abiy Ahmed muu soo socdaa waan ku yiri maalmo baan u dhiman ama maalin ama wax noocaas ka dibna wuu soo muuqanay haa axmaarana cirkaas uga dhawtalada dalka Ethiopia haday ku riyoonayeen oo iska dhaadhiciyeen maxaan ku dhahayto Abiy waxaan ku dhahayto waa meel baad saarteen waa xilligiini maxaan ku dhahay meesha qaata khayaali bay isu sheegeen iyagoo aan seexanin bay soo riyoodeen marka waxay dooniba ha noqoto ra'iisul wasaare Abiy Ahmed waa uu soo muuqday waxaana uu ka soo muuqday goob maaragtay isbitaala oo uu booqanayay oo maaragtay isbitaal yahay St Paul oo maaragtay to in isbitaalka naafada ah dadka maaragtay lagu naafada ha dadka ugu curyaamiinta dagaalada ku curyaamay halkaas uu ka soo muuqday isagoo maaragtay indhaynaya waxyaalihii lagu yaqaanayna de way ahayd marka muhiimadu waxay tahay in uu maaragtay dib maaratay uu saaxada ugu soo biiray inuu ku sii jiray in kalaan laga warqabin laakiin waa tahay muuqaalkiisa marka la fiiriyo wasaaraha dadka qaar waxay leeyihiin war dhafoor buu ku yaalaayo ra'iisul wasaaraha waxaa ka muuqata xoogaa dhafoor xumo ah oo xanuunka la sheegayba waxa weeye jirta arintaas bal hadii waa run marka xaqiiqda laga hadlayo de war dhafoor buu ku yaalaa ra'iisul wasaaraha diifta iyo rafaadka iyo waxa ka muuqda qof yar gubtay oo la soo jucjuceeyay yuu maartay yuu u ekaa marka ra'iisul wasaaruhu waxaan isleenahay aniga aragtidayda meel fog ba maartay laga keenay caafimaadkiisa maalmood maxaas dalka meel fog ba laga keenay soomaa waxaa hubaal ah in caafimaadka Abiy Ahmed meel fog laga keenay marka koronihii la sheegay baa laga yaabaa maama waxa ku dhacay isaga kale sheegi doona isaga baan aamusi dooninba markuu chaniskeeda iyo fursadeeda helo siduu u tirin jiray kuwii hore marxaladihii soo maray anu waxaan isleeyahay lix isku day oo hore oo dil ah yuu ka badbaaday oo ay kooxdii TPLF iyo dad maaragtay adigu la shaqaystaa iyo dad dana gaar leh oo kale adigu dadyow isku dhex jirjira ah ilaa lix isku day oo dilbu ka badbaaday ilaa saddex intuu xilka qabtay ilaa lix isku day dilbu ka badbaaday oo intooda badan maxaan ku ilaahdaa 2018-kii iyo 19-kii ahaa okay waxaan isleeyahay haddana marxalad adag oo kale ayuu wajahay laakiin waxaa maaragtay hubaal ah inuu isagu ka warrami doono
وأوسن مارك تاعيته أوسن كأ مسدود ما بعد بعدي سبدي وكشة كان دونا حل جيدو لسه جاي مركو حل جيدا لق وجارسيو وصابن اللي برشة حكوا في عيني هاي سووا ده كان نحل جا مارك حمبارته مارك ده كان عقدة دقلا ما أها سووا أنت بدل وحلا لي وحل لسه جدنا ده يمرحش وصاب مري يحلسيه وكبت بعدي يو وحاصرنا وكشة كيا مركو فرصة ده هلا مركو حل جيدا لسه جينا أنا وكار دعمين لكن وحقيقة وعدان هو بيك كما دبعانا إن محمد هذا عارف ماك أبي أحمد ميل فوق لك وطي لح جرو هراء يدل كبد بياتري وطبعا شرقوله ديب إلف هذا مركز يا لوتو مكرا تاب عدي لدونا هالوتو مو أنا ما ده هذا الدل بكبد بالي موكته لكن هذا وحباء السبا وحشيران حنون باتشيرا حنون كنا نوع دوني هكوي مادو لكن أبي أحمد كله يقاني محمد كله هذا أن مرتي أرك شرناك سكر أمين أرك شرنا كامر ذهن كأرك شرنا يصور ذي سه صور كان ما أنت أرجنا ما هن أبي أحمد كعاليها نوع كروها تاسع مرك وحي موجينا يسا وحي يا رب بدن أما مرتي يلا مرخاتي وحي كنا قنا يسا مغناشيه أبي أحمد هنا يسا نهين مد اسكم مغنا وحن فيلا يا إن قولي هو جوه الرئي وحكت أهلي بأنه كم ذهين ولبي الله بعتنك بشه فجاريال لب ما ركت الرماد أووين أما لب دعوة أووين ودنا على التاريخ الديني ما ركت ده كي توبيان كا قدريان يا دعي أنت وما ركت رجل وزاره وما قنا هذي مد مركه وكم قنا حالة دي سنة عالية هاي مد كلا إنه صار ما ركت حاضره أو ده كا وجيران تلفزيون كا كلا هذلا هاي استبدل لك كلا أووين بعد دعي أنت ما ركت ومقنع صدح تدبات أما أفر تدبات واحد دوني بهالنقطة إن محمد كل هذا يتو حال سواق قبتي ما أحد يوقف بدنيت إيه كواحد تي بي إلف وقول ميسان كعسلات وحال الدليل أول لا يرجع أقول ميسان كعسلة كواحد تي بي إلف محمد كل هذا يتو إن دولة السودان أيام الحوينة هذا سب برد إسقى مارك تايتو هذا الله أن له بند إني كوا هذا ذيني إنكره يومار تايتو أثيري ويلي أنا جي أبي أحمد وحن كوه الشيني إن قادنا نقول كنجي تاسو قل قشة دتك إثيوبيان كا، ومرت أد ولي بقى وقليان دتك أحمر ذا، وادعذوي ووين بعيد ورئيس الوزراء هو نمرت، كده من كرين أما أصلا كجبن كرين، عيد ها عيد جانها مركل اللي هذا، وعيد ديمد أي دتك إثيوبيان كا هي كريستان كا هي، أي قدريان، تي كلا كوحك تي ينامج على هاي محاي هاي، يعني والبا مستق وحنا عاس أذو مسترد سبب بيو أكيد بنا مرايد تي كدم بيسمى دا يدنا ما قاعد على هيد يا كدم بيسمى يدنا عيد وين هيد واحد دوني ومركها هالنقط ما هين يعني مارتي وحياه بالوية قاني ملاحظة يتبين كا إن مارت عيد أس أو كله أيام تجلان أو يران فجرنا يالله كسر مكان شرين عا وكل مرك يسوق جلسنا دتك أوجسي هم بليين شرين يدهم مقال هاي تلفزيون دتك كلها اللي شرين وبها مارتها تو إن مارت إلى ليان أمان كذا أي مارتها في دور كذا إلى ليان دنا عديجان كيدنا عدد كبا وحيالنا عاصي يوسي شيء شرين دتك مرك ويتجي شرين يجونا جوابه وقارة وأي كلا قب قاتم برشدة حسكة يتجي شرين مرك واحد دوني بها النقطة وحاسود المين الدعين تاسع مرك واحد تهاي مرخاتي الكوباد إمارتي هرت موتشينا يا وح إمارتي شريتانكا ها وح إمارتي إن حلال رئيس الوزراء مرك كلا مرخاتي أقوم مهم سنة توا وح ديفت تبعان لماذا كم وقت ها يرجع الرئيس هاي سيم إمارتي قلك أول الله عظيم أيه أدم ير مارت جمين سن أو مارت تايت دي أدريم يسونو سن أهين قف مارت دي عادي إنرجي يتمرتي ولا هان شري يو فر فرعوني دو أنا دل يرا وافرتني يو مارت وافرتن شر وين افرتن شر محن كل أولي بهذنا هجان ومت لنا هيا أو إنه نغني إنه يهي سبورتي إنه يهي محن كل هذا يتو إن ميلتري يهي أو تببر ولي بهير سراء أو قبا أو أنا مارت اللي جف لينن شل شلاء يدبع سنان يوحى أنا اللي جف لينن oo maanta marka aragto diwaadreemaysa waxa sida uu maartay xaaladiisu inaysan caadi ahayn waatay ma dhoyto ee bog xafiiska wasaaraha facebook kulan waxa la soo dhigay qoraal koobna oo dabcan ee dawadashan waan la wadaagnay oo dadka ee looga digay in wararka arimaha wasaaraha caafimaadka sala xir la bonbooniyo waxa marka la hadashay hay'adda sirdoonka iyo maartan wasuugada qaranka Itoobiya nis loo yaqaan oo ayadana أرنتي ملا ميدا مرتي لكن وحيسن مرنا كهذن رئيس وزاري هل كسوين هاي يا وحي كسوين قرا الله اسمحين موجين كنا دوا وحياري هي دليش أنت بدل مارتي لوسو قادني أول أردت كي
إن شكيه كتير على هواحن وبروباغانديا ودعايات كده ذي يعني كواسا وحيقول نقطة المعرفة واحد كله بركة ده واحد دوني بهن نقطة وصام وغدا هذا يعني وحي يو قرينا ينا ده وش يصير كم وقتها وهذا يسكت ده يعني يو أنا واحد قريان ده دفور كيسو كم وغدا أو محام كده هذا يتور دفور بكي يلا نين معرفة يتو إن سو انت سو نستيسو اللي بانو الهي مهدي سو قاري او ان اسا سو مارتاي تهبي او كما موغدا ماشي قف سو ير كبان ايا او محانكو الهي غايتو وحي كود عاي اسا الهي اسا قوم با اوغي ان مارتاي تهدا كسو كبان ايا قرش ان موقال كان ما اهين يعني موقال عادية ما اهين ما اهين موقال عادية او وحو اها موقال كترقل لو سميه بو اها وما هين دي مقال هول وريد الوزارة هو قبنا يو أو كميت كم إذا شقوا يمالمي بكيسي أما وحيابه هو قبنا شري هو عادي جاها ما هين وحياة هاي تاني وتصيد برشيد اللي تسهي إن ريد الوزارة هي شو دلك جوده هي زوكوس جاي هاي وعافي ما القبة وحد دوني بحصان مرة وحد دوني بحلق كلمان وحد سير ربان بوحود عن إلى يوصل حد حنون كل عن لكن ريد الوزارة هي هدي والبهاري يهدي وفكري يهدي ومرجي يهدي أي واحد على كل عام بقى سوى عافي ما القبة حية ما أنت إنه ذلك تشوجو إن ذلك لا تصو يا مهمة واحد يوانا لا تصي واتهاي تاسي مركب واحد أربعة حكوت هاي ما هنقول هذا إتو ذلك كفر حسنا ما قناشيه إسا إيو ما هنقول هذا إتو إن واحد أكوس جي هاي إيه أحمرادو أي كوكا هاي إيه مال ولا بأي لتهجناين ما هنقول هذا إتو حل جاري حل جني ما هاي وقت جبل الجاري إنه مرت بشار لحين يو وقت جني سوق ري أرلاها بلاوي أي دربا حكوت هاي وهاي كلا دربا حكوت هاي كحجين كيسة نكال لقوم مع عبد دمك ما كنن ويسوون فجارة لسه يستعجي إن محن كورة هذايتو ودولة الفدرال كه دل كيتوبيا أي محن كورة هذايتو هذا وحي كبل ولا أي سن مرت هايتو سن أنا سيء هني نقومي ده maamulo kala leh oo kala xirxiran sababtoo marka danta qoomiyada axmaarada ka hadlaya waa yaani wakiilaha maxan ku yiraahday waxaan hubaynayna dadka axmaarada si ay iyaguna maartay uga soo argutaan kuwi matakal kulay raga noocaas ee filimada daciifka amaartay in la ordahay ee todobaad bari ka faa'iideystay kuwaas ay darbaaxa ku tahay maanta yaani soo muuqashada iyo soo kabashada ra'iisul wasaaraha abi axmed waa tahay ee abi waa ra'iisul wasaarihi dalka dalka Itoobiya oo aan ognahay in qoomiyada kala duwan ay ku nool yihiin dad lagu qiyaaso 112 milyan ay ku nool yihiin iyo hoggaan u haye qoomiyada kala diin ha kala dhaqna oo iyagu laftooda is cunaya hadii uu maanta uu soo muuqdo uu ka sii maqnaan lahaa calaad hadii uu ka sii maqnaan lahaa warbaahinta iyo baraha bulshada oo sidii markii hore la isu weydiinay lahaa Itoobiya sayn noqon lahayd halkeed نهار تيتو بيا حالة در دعاقة على كم هو تاج نبى سيدا ده بس كله غلقنا ساعة ومحمد يا همال بنت وحلود اللي انت وحكدا انت وحكدا يعني مركا تيتو بيا وضل أنسي ماركتي ضل حوي كسي دوانية إن محمد كده هلا يتو سرير تيمارتي محل يجري سرير تيميك ضل كسي دوانية وي ساعد ساعد كده دم بس تيتو بيا لكن بام بام مصار الهاي لكن ما هذا وين موقتها بحال مرحلة هذا تيتو بيا أي مرايسو هدي أنا سكر وسب بدرين يعني نعيب كقومية ذها يا وحول بكدرن تقال دي بدل لقى جسوق قال يدقال جدها ولا جرو وح مارتين سامين بدن ما كان يو لكن دي بعتضو حوي وقوميات كهدي قومية ذي استحق الوايان مركز دمر برلمان كاسفيري ومحام كل هذا برلمان كمركز اللي سكانه برلمان قومية ذا على كسور نحبهاي ومذبا متك كلا وحرش يا عداود وهايو ومذبا متك كلا قف كل دلا وكو أذين يو يا صباحية هذا وحي كد dambeya markay doorasho dhacdo baarlamaanka dalka Itoobiya qubqub yani qof waliba ama xildhibaan waliba wuxuu ku hadli doonaa uma hadlayo Itoobiya qoomiyadiisu u hadli doonaa sababta qoomiyadaba qoomiyad bay xol tahay awl hore Itoobiya xoog baa isku hayay naciibkan faraha badan maartay ma uusan jirin in waxyaalahan propaganda ah ee soo kordhay ee baraha bulshada lagu baahinayo waa waxa koobaad ee abuuraya calaawada iyo naxliga iyo maartay turnaaybka si fogaanaya ee bulshada taasi markaa waxay keenaysaa marka xildhibaan waliba in uu ka turjumo dareenka qoomiyadda maartay uu matalayo markii baarlamaanka la isugu yimaado 20 xildhibaan oo mid waliba caraysan yahay oo qoomiyad kale caraysan uu ka yimid yaa isugu imaanaya ma heshiinayaan weeyo markaa
مد والبا مركب مسالح دي سوق دورية أول هوري توبيا وحاهي دي توبيا دولت فدرالة وهنان كو سعطة إن مارا تايتا مقعد ديمقراطية دي دولتا لكن حوق مارا تايتا لغو وضا قوم يدهورا نعايب أوسان كده حينين واحا كليا إسئريادا يهين سياسيين تا كلا أركتيدا أهي كرسيغا كله اللمية تي كرسي كله اللان كيدين على سياسة دا وحا كأود بطي بقل كيبا شام بقل نعيبك قومي ذا نعيبك قومي ذا هنا وحوي أن بوسيح وجيسنا دو سيح وجيسنا ده إثيوبيا وحاي نقول إيس أمريكا ضل عن وحري لك الحين وات ودم بين السجى مسوم قشدة سمانتا هاي موجنا إيسا هو حبا موجين ما يسو وان وحوي دتكي مارك تايت سيدح من أقف أيدي سنة مناشيه زين هم بقى وحيال لك تهاي سمع هذا كلام ترى دي توبي يا مامل كي يا سيستم كي وشقينا يا محمد كل هذا يتو واحد الصوكر لينا متشيران واحد كل عين مغناشيه سينا متشيران توبي والدولة سيستم لا يا نظام قديم أو مدرير سو شقينا يي دي بعترض أقول بدن توبي وحيال لك كواهي وأن عيب كقوميات كويان يعني مارت إسعداو وذا يستي لكن سيرك السيستم كي يعني ناكي ودسيه هاي واحد سكب بدري يا واحد مارت كوسه كر مثل ما تيران هل كي يوم بهوجان ككسي وضيع وحاول تعلق ولا حساب تنكا ضد كي مارك تايتو خلاصاتك أما محاكو إذا رايتو سكودي هنا يسجل مغناشيه سا سقة كلا وقف أيديستان وكم إذا هوجان كا بي بي كم إذا يا مارت يا مهم ضو تين لا حساب أنكو قدر السؤال يرى معناها سمو قشدي سا فرين نوعها يقدر يساكو يسجى تاجر سنة يكو الغياب بنبا كو يسجى تاجر سنة وين شو جاي وجدوي كو كرتن وحساب تمن نبلته واتي هذا ما سنتهي وحاجة ده وضيع القلب كان أنت صيام كسر جب جبيني ناتن يكو رندم ب وحن نكون عارفين هذا سيو نبتقليه